السلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله جميعا، نسأل الله عز وجل أن يوفقنا وإياكم كل خير. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. لا شك أن نعم الله عز وجل علينا كثيرة تترى أناء الليل وأطراف النهار، كما قال الله عز وجل: وإن تعدوا نعمة الله لا تحصوها، في موضعين القرآن. وقال الله عز وجل: وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة. فنشكر الله عز وجل على نعمه العظيمة وآلائه الجسيمة، كما قال الله عز وجل: فاذكروا آلاء الله لعلكم تفلحون. فمن أعظم نعم الله عز وجل علينا الإسلام والهداية إلى الدين العظيم، فنحمد الله عز وجل ونسأل الله عز وجل الثبات على هذا الصراط المستقيم وهذا النهج القويم، التوحيد وإفراد الله بالعبادة، وكذلك المتابعة للنبي صلى الله عليه وسلم. فنحمد الله عز وجل على نعمة التوحيد ونعمة السنة. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاء اللہ، بڑی خوشی کی بات ہے کہ میں اس اضافے کے ساتھ یہ عرض کرنا چاہوں گا کہ آج کی اس حسین موقع سے جامعہ سلفیہ جنک پور دھام، جو علاقے کا مرکزی ادارہ ہے، اور یہاں کے بعض نوجوانوں نے بڑی حماست، دلچسپی، اخلاص اور لگن کے ساتھ اس کو دوبارہ نشأت ثانیہ دیا ہے۔ اللہ ان مخلصین کی کوششوں میں برکت عطا فرمائے اور ہمیشہ ان کو اپنی مشن میں آگے بڑھنے کی توفیق عطا فرمائے۔ آج جنک پور جیسے اہم سٹی میں وجود کا موقع ملا تو سب سے پہلے ذہن میں یہی مرکزی ادارہ آیا اور ہم لوگوں نے یک لفظ فیصلہ کیا کہ اس ادارے کا دورہ کیا جائے۔ یہاں کے منتظمین سے اتصالات ہوئے اور ان لوگوں نے بڑی شرح صدر کے ساتھ موافقہ دیا۔ اللہ انہیں جزائے خیر دے۔ بہت خوشی کی بات ہے کہ آج جامعہ سلفیہ میں کویت کے دو معزز ترین مہمان تشریف فرما ہیں، جن میں ایک کا نام فضیلت الشیخ محمد عطا اللہ الحاجری حفظہ اللہ، امام و خطیب بے وزارت الاوقاف کویت، اور ساتھ ہی عقیدے کے استاذ بھی ہیں، اور ساتھ ہی فضیلت الشیخ عبداللہ باری حفظہ اللہ بھی ہمراہ ہیں۔ اسی طریقے سے فضیلت الشیخ فیصل عزیز عمری مدنی حفظہ اللہ، استاذ جامعۃ الامام ابن تیمیہ، وہ بھی اس وفد کے ساتھ تشریف فرما ہیں۔ اللہ رب العالمین تمام کی حاضری کو قبول فرمائے۔ دوستو، ابھی حمد و صلات کے بعد ہمارے مہمان خصوصی فضیلت الشیخ محمد عطا اللہ الحاجری نے آپ طلبہ کے سامنے، اساتذہ کے سامنے بڑی اچھی نصیحت پیش کر رہے ہیں، جن میں انہوں نے اول کہا کہ ہمیں اللہ رب العالمین کا بے انتہا شکر گزار ہونا چاہیے کہ اللہ رب العالمین نے ہم لوگوں کو اسلام کی نعمت سے اور ایمان کی نعمت سے مالا مال کیا۔ یہ ایسی نعمت ہے جس کی کوئی ثانی نہیں، اور یہ ایسی نعمت ہے جس پر جتنا فخر کریں وہ کم ہے۔ اسی طریقے سے کہا کہ اس سے بھی بڑھ کر یہ کہ عقیدہ توحید ہماری پہچان اور ہماری جڑ ہے۔ اس عقیدہ توحید کو اگر ہم اپنی زندگی میں نافذ کریں گے تو یقیناً یہ ہمارے لیے بہت ہی خوش آئین ہوگا اور یہی ہماری نجات کا ذریعہ بنے گا۔ جزاک اللہ خیر۔ فالوصايا كثيرة والنصائح والتوجيهات، لكن أهم ما نوصي إليك بعد الاهتمام بالعقيدة والتوحيد وأيضا إدخال والاهتمام في مسألة
كتب العقيدة والكتب الشرعية في هذه الجامعة السلفية التي نسأل الله عز وجل أن يوفق العاملين فيها لكل خير وأن يرزقهم الإخلاص والقبول والنفع. فالاهتمام بالعلم الشرعي لا سيما مع زمن الفتن، فتن الشهوات والشبهات، فإن العلم الشرعي سلاح بعد فضل الله عز وجل وتوفيقه يتسلح به العبد وهو نجاة له. فيجتهد الطلاب وكذلك أهل العلم الذين يدرسون الطلاب في الاهتمام في المواد الشرعية، لا سيما علم العقيدة والتوحيد والسنة والاتباع والتحذير من الشرك والاختلاف والابتداع وغيرها من الأمور، والتواصي بالحق والتواصي بالصبر. لا يخفى عليكم أن العلم الشرعي له فضائل كثيرة، والله عز وجل بين فضائل العلم والعلماء في القرآن، وكذلك نبينا صلى الله عليه وسلم بين فضلهم وبين أهميتهم وبين مكانتهم في دين الله عز وجل ومكانتهم عند الله سبحانه وتعالى. शेख मोहतरम अभी नसीहत के दौरान फरमा रहे हैं कि आप लोगों के ऊपर जो सबसे पहली जिम्मेदारी आयद होती है वो ये है कि आप लोग अक़ीदे की किताबों पर ज़्यादा फोकस करें और अक़ीदे को बिल-इस्तिआब पढ़ें, उसे अच्छी तरह समझें, उसको अपनी आइली ज़िंदगी में नाफिज करें और साथ ही अपने अंदर इखलास पैदा करें। बग़ैर इखलास के आप कामयाब नहीं हो सकते हैं। और साथ ही कहा कि इल्म शरई ये ऐसा इल्म है जो आप लोगों को हमेशा खैर की तरफ रहनुमाई करेगा और शर से बचाएगा, आपको एक अच्छा इंसान बनाएगा और बुरी सोहबत से बचाएगा। ये फितने का दौर है, फितने का ज़माना है, और इस फितने के दौर में और फितने के ज़माने में इल्म शरई की क्या अहमियत है इसका अंदाज़ा अभी आप नहीं कर सकते हैं। इस फितने के दौर में इल्म शरई का बड़ी अहमियत है। इसी तरीके से शेख मोहतरम ने फरमाया कि आपकी जिम्मेदारी है कि हमेशा आप हक बात की वसीयत करें, हक बात लोगों के सामने पेश करें और बुरी बातों से लोगों को रोकें और बुरी बातों से हमेशा लोगों को परहेज करें। ये हमारी और आपकी ये जिम्मेदारी है और मदरसा और जामिया सल्फिया में पढ़ने की ये आपके ऊपर जिम्मेदारी है। जज़ाकल्लाहु खैर। بينا أن أهمية الاهتمام في العقيدة والتوحيد وكذلك أهمية الاهتمام في منهج السلفي، والذي بعد فضل الله عز وجل أسست هذه الجامعة من أجل نشر منهج السلف وهم أتباع الكتاب والسنة على فهم سلف الأمة من الصحابة رضي الله عنهم ومن جاء بعدهم، والابتعاد عن الفرق الضالة وكذلك أصحاب الانحرافات في العقيدة وأصحاب التأويل والخلل في المنهج. ولذلك ندعو الإخوة القائمين على هذه الجمعية وهذه الجامعة بالاهتمام في المنهج ونشر المنهج السلفي الصافي النقي المأخوذ من الكتاب والسنة على فهم سلف الأمة، فإن فيه بعد فضل الله عز وجل نجاة، وفيه أيضا بعد فضل الله عز وجل الهداية وفيه النور. ولذلك حري بنا أن نتكاتف جميعا ونتعاون في الدفع عن منهج السلف والدفاع عن منهج السلف ونشره وبيان أهميته، وأنه بعد فضل الله عز وجل هو الذي يريده الله عز وجل، وهو المنهج الذي اختاره الله عز وجل، وهو الذي فيه بإذن الله عز وجل هداية وفيه النور وفيه الحق. لذلك هم مثل ما كان عليه اليوم كما أخبر النبي صلى الله عليه وسلم وأصحابه في حديث الافتراق أن الجماعة والناجية والفرقة الناجية والطائفة المنصورة هم مثل ما كان عليه النبي صلى الله عليه وسلم وأصحابه. فنجتهد بأن نكون من أهل الحديث أهل الأثر الفرقة الناجية والطائفة المنصورة. माशाअल्लाह शेख मोहतरम ने आप लोगों से बड़ी अच्छी बात कही है और मैं समझता हूँ कि ये मरकज़ी जामिया के एतबार से आपने बड़ी अच्छी बात कही आप लोगों से कि आप लोग तालीम जहाँ हासिल करते हैं इसमें मनहज सलफ़ पर फोकस करना और मनहज सलफ़ का एहतमाम करना बहुत ही ज़रूरी है। यही मनहज है जो मुत्तफ़क़ा कामयाब और सबसे बेहतर मनहज और रास्ता है। इस मनहज को हम लोग पकड़ें
اور اسی منہج کے مطابق اپنی زندگی گزاریں۔ کتاب اللہ اور سنت رسول کو ہم لوگ جب بھی سمجھیں تو منہج سلف کے طریقے سے سمجھیں، اور ہمیشہ اس راستے میں بہت سارے ضلالات، بدعات، خرافات اور فرق ضالہ آپ کو ملیں گے اور ٹکرائیں گے۔ ایسے میں آپ کو ان چیزوں سے بچنا ضروری ہے، اور وہ بچ پائیں گے کب؟ جب آپ منہج سلف کو اچھے اور بہترین انداز سے سمجھیں گے۔ آپ نے فرمایا کہ یقیناً اگر آپ نجات چاہتے ہیں اور تمام فرق ضالہ میں اپنے آپ کو ممتاز چاہتے ہیں تو آپ کو اسی منہج سلف کو اپنانا ہوگا۔ اسی میں نجات ہے، اسی میں ہدایت ہے، اسی میں خیر ہے، اسی میں برکت ہے، اسی میں نور ہے۔ اور فرقہ ناجیہ جو نجات پانے والی گروہ ہے، جماعت ہے، وہ یقیناً یہی جماعت ہے جو منہج سلف پر چلے گی، اور جو جماعت منہج سلف کو تھامے رہے گی۔ اس لیے عزیز طلبہ، ہمیشہ آپ لوگ منہج سلف کو، صحابہ نبی صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام اور اس امت کے سلف کی یہ راستے کو ہمیشہ پکڑیں اور اسی پر چلنے کی کوشش کریں۔ جزاک اللہ خیر۔ فالنصوص الواردة في القرآن والسنة ببيان فضل العلم والعلماء كثيرة. الله عز وجل قال: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر الألباب. والله عز وجل بين رفع درجات أهل العلم، قال في سورة المجادلة: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا علم درجات. والله سبحانه وتعالى يقول: وقل ربي زدني علما. لم يأمر نبيه صلى الله عليه وسلم بالازدياد بشيء إلا من علم الشرع. والله عز وجل يقول: شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم إن الدين عند الله الإسلام. كيف قرن الله عز وجل شهادته بشهادة الملائكة والعلم؟ وهذا يدل على بيان العلم والعلماء ومنزلتهم عند الله سبحانه وتعالى. لذلك تجد أن الله عز وجل يذكر العلم والعلماء في آيات كثيرة، وتلك أمثال نضربها للناس وما يعقلها إلا العالمون. وهذا يدل على شرفهم وعظم مكانتهم وأهميتهم. وكذلك الله بين أنهم هم أهل خشيته، قال سبحانه وتعالى: إنما يخشى الله من عباده العلماء. يعني أهل خشية الله هم أهل العلم. ماشاء اللہ، بالترتیب شیخ اب اس نقطے پر آئے ہیں کہ آپ لوگ جو شرعی علم حاصل کر رہے ہیں، اس علم کی بڑی اہمیت ہے، اور علم کی اور علماء کی بڑی عزت، بڑا مقام اور بہت بڑا بلند مرتبہ ہے۔ اس لیے آپ لوگوں کو کبھی احساس کمتری میں مبتلا نہیں ہونا چاہیے کہ ہم لوگ مدارس میں پڑھنے جاتے ہیں تو ہم چھوٹے ہو گئے۔ نہیں، آپ حضرات کا مرتبہ اللہ رب العالمین نے قرآن مقدس میں اور اللہ کے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حدیث مبارکہ میں بے شمار جگہوں پر بیان کیا ہے۔ اس لیے آپ اپنے مقام کو اور اپنے مرتبہ کو سمجھیں۔ اللہ رب العالمین نے قرآن مقدس میں بے شمار مقامات پر علم اور علماء کی اہمیت کو بتایا ہے۔ ایک جگہ پر فرمایا: یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات، یعنی جس کو اللہ رب العالمین یہ علم دیتا ہے اس کے درجات کو بلند کرتا ہے۔ اس لیے عزیز طلبہ، آپ جو علم حاصل کر رہے ہیں، یہ علم آپ کو بہت بلندی تک لے جائے گا۔ اس لیے ضروری ہے کہ آپ کے اندر اخلاص ہو، اور جو ہے ہمارے انبیاء نے بھی اس علم کی دعا کی ہے: رب زدنی علما، اے اللہ ہمارے علم میں اضافہ کر دے۔ اسی لیے آپ لوگ بھی جب یہ علم شرعی حاصل کر رہے ہیں تو نماز میں اور دعاؤں میں آپ اپنے علم کے اضافہ کے لیے ہمیشہ دعا کریں۔ اسی طریقے سے اللہ رب العالمین کے نزدیک سب سے پسندیدہ دین اسلام ہے۔ اس لیے آپ یہ بھی سوچیں کہ آپ جو دین حاصل کرنے جا رہے ہیں وہ اللہ رب العالمین کے نزدیک بہت ہی اہم اور بہت ہی مرتبہ والا دین ہے۔ اس سے اعلیٰ، اس سے عرفہ اور اس سے مقدس کوئی دین جو ہے اللہ کی نظر میں نہیں ہے۔ ایسے دین کو آپ حاصل کرنے کے لیے آئے ہیں۔ اسی طریقے سے بے شمار آیات اور احادیث ہیں جو علماء علم اور طلاب علم کی اہمیت، مقام اور مرتبے کے بارے میں دلالت کرتی ہیں۔ اس لیے آپ لوگ اپنے مقام و مرتبہ کو سمجھیں اور علم شرعی میں زیادہ سے زیادہ توجہ دیں، اور آپ ایک اس اہمیت کو سمجھتے ہوئے اپنے آپ کو ایک کامیاب بنانے کی کوشش کریں۔ جزاک اللہ خیر۔
كذلك أحاديث النبي صلى الله عليه وسلم كثيرة في بيان فضل العلم والعلماء. بين النبي صلى الله عليه وسلم في حديث معاوية رضي الله عنه في الصحيحين قال: من يريد الله به خيرا يفقهه في الدين. فمن إرادة الله لك يا عبد الله الخير أن يفقهك في الدين، وأن تتعلم التأويل والتفسير والحديث وتنشر الخير وتكون داعية إلى الله عز وجل. هذا من إرادة الله الخير لك. وبين النبي صلى الله عليه وسلم كما حديث أبي هريرة عند مسلم قال: ومن سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا الجنة. فأسهل طريق لدخول الجنة طلب العلم الشرعي وبثه ونشره والدعوة إليه، فتكون داعية التوحيد والسنة والحديث، وكذلك داعية للفقه في دين الله سبحانه وتعالى. والنبي صلى الله عليه وسلم بين فضل العلماء، وأن العلماء ورثوا الأنبياء، وأن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما، وإنما ورثوا العلم، فمن أخذه أخذ بحظ وافر. فنجتهد ونتواصى ونكون دعاة إلى الله عز وجل على التوحيد والسنة لفهم سلف الأمة، ونشر هذا العلم الشرعي وبثه والدعوة إليه برفق ولين وإحسان ونصح، وكذلك حكمة، وكذلك في موعظة حسنة ومجادلة بالتي هي أحسن. فالناس تحتاج إلى الخير الذي عندكم بالطرق الطيبة والطرق النبوية لكي يستفيدوا، وبإذن الله عز وجل نكون دعاة إلى الإسلام في بث الإسلام ونشره بين الكفار، وكذلك بث العقيدة ونشرها بين القبوريين وأهل البدع والضلالات، فتكونوا بإذن الله عز وجل دعاة حق ودعاة خير ودعاة هدي نبوي مبني على الكتاب والسنة فهم سلف الأمة. هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وآله وصحبه. आपने